أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋەرەھمەتۇللاھى ۋەبەرىكاتۇھۇ. ھۆرمەتلىك بۇرادەرلىرىمىز، قېرىنداشلىرىمىز، بۇ قېتىمقى دەرسىمىزگە يەنە خوش كېلىپسىلەر. بىزنىڭكى بۇ قېتىمقى دەرسىمىزنىڭكى ئاساسىي ماۋزۇيى ئېلىم-سېتىم، سودا-تىجارەتتىكى بولغان شەرتلەر. مانا سودا-تىجارەتتە بولىدىغان شەرتلەر بار. شۇ شەرتلەرنىڭكى ئۈستىدە توختىلىمىز. ئەمدى ئالدىنقى دەرسىمىزدە مانا ئېلىم-سېتىم، سودا-تىجارەت دېگەن نېمە؟ ئىسلام دىنىدىكى، يەنى قۇرئان ھەدىستىكى دەلىلى بارمۇ، نېمە؟ يەنى سودا-تىجارەت قىلماقچى بولغان ئادەم بۇ سودا-تىجارەتكە ئالاقىدار بولغان ئىسلام دىنىدىكى قانۇن، ئەمر-پەرمانلىرىنى بىلىشى كېرەك. ئۇنىڭدىن باشقا، سودا-تىجارەت قىلىدىغان ئادەمنىڭكى ئۈستىدىكى ئاداب-ئەخلاقنىڭكى ئۈستىدە توختالدۇق ھەم سودا-تىجارەتنىڭكى، يەنى ئالدىم-ساتتىم دېگەن بۇ ئېلىم-سېتىم ئىشلىرىدىكى رۇكۇن، يەنى بەيئىنىڭكى رۇكۇنى بولغان بۇنىڭ ئۈستىدە توختالغان ئىدۇق. ئەمدى بۇ ئېلىم-سېتىم، يەنى ئېلىم-بېرىم، مۇشۇ ئىشىدا بولىدىغان بىر قانچە شەرتلەر بار. شۇ شەرت تېپىلىشى كېرەك. ئاندىن كېيىن بۇ ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان بۇ سودا-تىجارەت ئاندىن كېيىن كۈچكە ئىگە بولىدۇ. ئەمما ئۇ رۇكۇن تېپىلسىمۇ، يەنى ئالدىم-ساتتىم دەيلى، مەسىلەن، ئالغۇچى-ساتقۇچى، يەنى ئالغۇچى ئادەم رەسمىي، يەنى ئالدىم دېيىشى كېرەك. ساتقان ئادەممۇ رەسمىي ساتتىم دەيدىغان مۇنداق بىر شەكىلدە بولۇشى كېرەك. شۇنداق بولسىمۇ، بۇنداق بىر تىجارەتنىڭكى مانا ئالدى قىلىنىدىغان، ئالدى بولمىسا بولمايدىغان بىر قانچە ئامىل شەرتلەر بار. بىز شۇ شەرتلەرنىڭكى ئۈستىدە ھازىر مانا توختىلىمىز. ئەمدى بىزنىڭكى شۇ ئېلىم-سېتىم، تىجارەتنىڭكى ئۈستىدىكى مۇشۇ شەرتلەرنى مانا بۇ دېيىشىمىز، بۇنداق بولمىغان ۋاقىتنىڭكى ئۆزىدە بۇ ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان بۇ سودا-تىجارەت مانا توغرا بولمىغان بولىدۇ. يەنى ئىسلام شەرىئىتىگە ئۇيغۇن بولمىغان بولىدۇ. بۇ ئارقىلىق ئاندىن كېيىن كىشىلەرنىڭكى ئوتتۇرىسىدىكى تالاش-تارتىش ئىشنىڭكى ئالدىنى ئالغىلى بولىدۇ. ئەگەر بۇ ئادەم سودا قىلىمەن، سودا-تىجارەت قىلىمەن، ئېلىم-سېتىم ئىشىنى قىلىمەن دەيدىغان ئادەمنىڭكى ئۆزى بۇ ئىسلام دىن بەكەتكەن بۇ سودا-تىجارەتنىڭكى ئالدىدا بولغان شەرتلىرىنى ئۇ ئادەم بىلمەيدىكەن، مانا بۇ چاغنىڭكى ئۆزىدە ئىككى تەرەپنىڭكى ئوتتۇرىسىدا، ساتقۇچى ۋە سېتىۋالغۇچىنىڭكى ئوتتۇرىسىدا تالاش-تارتىش چىقىپ، شۇنىڭ بىلەن بۇ يەردە خاپىلىق بۇ يەردىن چىقىدۇ ئەمدى. مانا بۇنىڭكى ئالدىنى ئېلىش ئۈچۈن ئىسلام دىنىمىز مۇشۇ سودا-تىجارەت قىلماقچى بولغان كىشىلەرگە نىسبەتەن مانا بۇ سودا-تىجارەتتە ئالدىن ئالا قىلمىسا بولمايدىغان بىر قانچە شەرتلەرنى ئوتتۇرىغا قويدى. بۇ ئوتتۇرىغا قويۇشتىكى ئاساسىي مەسىلە شۇ ئالغۇچى ۋە ساتقۇچىدىن ئىبارەت بولغان بۇ خېرىدارلارنىڭكى ھەق-ھوقۇقىنى قوغداش، بىر-بىرسىگە تالاش-تارتىش قىلىدىغان ئىشلارنى قىلماسلىق، ھەر ئىككىلا تەرەپ رازى بولغان ھالەتتە بۇ ئىشنى ئېلىپ بېرىش ئارقىلىق ئۆزىنىڭكى تىجارىتىنى مانا بۇنى نېمە قىلىش؟ راۋاجلاندۇرۇش. مانا بۇنى ئاساسىي قىلىدۇ. ئەمدى بۇ شەرتلەرنىڭكى ئۈستىدىكى، ئېلىم-سېتىمدىكى شەرتلەرنىڭكى ئۈستىدە توختالساق، بۇ ئېلىم-سېتىم شەرتلەرنىڭكى بەزى شەرتلەر ئالغۇچى ۋە ساتقۇچىدىن ئىبارەت بولغان بۇ ئىككىسىنىڭكى ئۈستىدە بولىدۇ. يەنە بەزىلىرى شۇ سېتىلماقچى بولغان مالنىڭكى ئۈستىدە بولىدۇ. يەنە بەزىلىرى شۇ ۋاسىتە بىلەن سېتىلىدىغان نەرسە بار. يەنى پۇل، مال، مانا بۇنىڭ بىلەن ئالاقىلىق بولغان شەرت. بۇ شەرتلەرچۇ بولىدۇ. ئەمدى بىز ئەمدى ئالدى بىلەن بۇ ئېلىم-سېتىم قىلماقچى بولغان بۇ خېرىداردا تېپىلىدىغان، يەنى ساتقۇچى ۋە سېتىۋالغۇچىدا بولمىسا بولمايدىغان شەرتلەرنىڭكى ئۈستىدىچۇ توختىلىمىز. ئەمدى بىر ئادەم ئالىمەن ياكى ساتىمەن دەپ تىجارەت قىلماقچى بولغان بولسا، سودا تىجارەت ۋە ئۇ ئىشلارنى قىلماقچى بولغان بولسا، بۇ ئادەم جەزمەن ئەقىللىق بولۇشى، ئاق قارىنى پەرق ئېتىدىغان مۇنداق بىر كىشىچۇ بولۇشى كېرەك. يەنى ئەقىل ھوشى جايىدا، ئاق قارىنى پەرق ئېتەلەيدىغان، يەنى پايدا بىلەن زىياننى مانا پەرق ئېتەلەيدىغان، بىلەلەيدىغان مۇشۇنداق كىشى بولسا، ئاندىن كېيىن بۇنداق كىشىنىڭكى مانا سودىسىچۇ سودا بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا ئاساسەن ساراڭ، ھوشىدىن كەتكەن، مەست، كىچىك بالا بولۇپ، مانا كىچىك بالا دېگەن ئاق-قارىنى پەرق ئېتەلمەيدىغان، پايدا-زىياننى بىلەلمەيدىغان دەرىجىدىكى بۇنداق كىشىلەرنىڭكى بولۇپ قالغان بولسا، مانا بۇلارنىڭكى قىلغان سودىسى سودىچۇ بولمايدۇ. ئەمدى كىچىك بالىلارنىڭكى ئۆزىدە ئەقىللىق بولۇش دېگەن شەرتنىڭكى ئاساسەن ئاق-قارىنى پەرق قىلسا بولىدۇ. ئەمما بۇ بالاغەت يېتىش دېگەن شەرتچۇ ئەمەس. بالاغەت يەتمىگەن بولسا، ئۇ بالىنىڭكى ئۆزى ئاق-قارىنى پەرق ئېتىدىغان، ئەقىل-ھوشى جايىدا بولغان بولسا، مانا ئۇ بالىنىڭكى ئۆزى ئېلىم-سېتىم قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ شەرئىي تەرەپتىن بۇنىچۇ دۇرۇس دەيدۇ. ئەمما بۇ بالىنىڭكى ئۆزى ئاق-قارىنى پەرق ئېتەلمەيدىكەن، كىچىككەن. ئۇ چاغدا بۇنداق بالىلارنىڭكى قىلغان سودىسىنىڭكى ئۆزى بۇ توغرىچۇ بولمايدۇ. ئەمدى بۇ كىچىك بالىلارنىڭكى مەسىلىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ قىلغان ئىشىنىڭكى كۈچكە ئىگە بولۇش بولماسلىق مەسىلىسىنىڭكى ئۆزىدە ئالىملىرىمىز بىر قانچە قىسىمغا بۆلىدۇ. بۇنىڭ ئىچىدە، مەسىلەن، خالىس بۇ پايدىغا ئېلىپ كېلىدىغان نەرسىلەر بار. خالىس پايدىغا ئېلىپ كېلىدىغان نەرسىلەر. بۇ خالىس پايدا ئېلىپ كېلىدىغان نەرسە، مەسىلەن، بىر ئادەم بىر نەرسە ھەدىيە قىلسا، ئۇنى قوبۇل قىلىش ۋە شۇنىڭدەك ئۆزىگە پايدىلىق ئېلىپ كېلىدىغان بۇنداق بىر نەرسىلەرچۇ بار. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق كىچىك بالىلارنىڭكى ئۆزى قىلسا بولىدۇ دەيدۇ. يەنە بەزىلەر نەرسىلەر بار، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ كىچىك بالىلار، يەنى ئۇ نەرسىنىڭكى ئۆزى پەقەت ئۇ زەرەر ئېلىپ كېلىدىغان. يەنى ئۇ بالىنىڭكى نېمىسى چىقىپ كېتىدىغان نەرسىلەر بار. مانا بۇنداق نەرسىنى ئۇ بالا قىلسا، بۇنىڭدا قەتئىيچۇ بولمايدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر تىجارەت، بۇنداق بىر ئىشنى، يەنى ئەقىد ئىشلىرىنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىچىك بالىنىڭكى ئاتا-ئانىسىغا باغلىق بۇ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس دەيدىغان مۇنداق بىر ئىشلار بار. مەسىلەن، تالاق قىلىۋېتىش، مەسىلەن، خوتۇننى تالاق قىلىۋېتىش، ئازاد قىلىۋېتىش، بىر ئادەمگە ھېبىچۇ بىر نەرسىنى ھېبە قىلىپ بېرىۋېتىش دېگەنلىدەك، بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىدە مانا بۇ كىچىك بالىلارنىڭكى ھەققىچۇ بۇ تەسەررۇپى دۇرۇس ئەمەس. يەنە بەزى بىر ئىشلار بار، ئۇ ئىشلارنىڭكى ئۆزىدە بىر تەرەپ، مەسىلەن، پايدىلىق، يەنە بىر تەرەپ قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە زىياننى كۆرسىتىدىغان، مەسىلەن، ئېلىم-سېتىم، تىجارەت ۋە ھاكازا ئىشلىرىنىڭكى ئۆزىدە. مانا بۇنداق ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ بالا ئەگەر ئاق-قارىنى پەرق ئېتىدىغان بولسا، ئاق-قارىنى پەرق ئېتىدىغان بولسا، مانا ئاق-قارىنى پەرق ئېتىپ، ئۇ بالىنىڭكى ئۆزى ئەقىل-ھوشى مانا جايىدا بولغان بولسا، مانا بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنداق بالىنىڭكى قىلغان تىجارىتى، سودىنىڭكى ئۆزى، مانا ئۇ بالىنىڭكى مانا ئاتا-ئانىسىدىن ئىبارەت بولغان ۋەلىسىگىچۇ مەۋقۇپ. يەنى شۇنىڭغا قاراقلىق دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەگەر ئۇلار، مانا ئۇلار، مانا ئاشۇنداق ھالەت قىلىپ قالغان بولسا، مانا ئۇ بالىلارنىڭكى ئۆزى ئاتا-ئانىسى رۇخسەت دېسە، ئۇ سودا بولمىسا دۇرۇس بولمايدۇ. ئەمما بۇ كىچىك بالىنىڭكى ئۆزى، مەسىلەن، بىر ئادەم، بۇ كىچىك بالىنىڭ ئۈستىگە كېتىپ قالدى، ئەمدى ساراڭنىڭكى تىجارىتى بولمايدۇ. يا ھوشسىز كېتىپتۇ، يا ساراڭلىق ھالەتتە بىر بالا، بىر ئادەم سودا تىجارەت ئىشىنى قىلىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى قەتئىي بۇ نېمە ئەمەس، بۇ دۇرۇسچۇ ئەمەس، ساراڭنىڭكى ئېلىم-سېتىم قىلغان ئىشلىرى بۇ قەتئىي دۇرۇس بولمايدۇ. ئەمدى كىچىك بالىلارنىڭكى ھازىرقى كۈندە، مەسىلەن، ئەقىل-ھوشى جايىدا، ئاق-قارىنى پەرق ئېتىدىغان، مۇشۇنداق كىچىك بالىلارنى دۇكانغا چىقىرىپ، ھاكازا قىلىپ، نېمە قىلغان نېمىسى بار، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ كىچىك بالا ئاتا-ئانىسىغا، ۋەلىسىگە ۋاكالىتەن نېمە بولىدۇ؟ ۋەكىل بولىدۇ. ۋەكىل ئېتىبارى بىلەن بۇ ئەمدى دۇرۇس، ئاشۇ دۇكاندىكى ئۇنىڭكى باھاسى قانداق ئىكەنلىكىنى شۇ ۋەلىسى بولغان ئاتا-ئانىسى، تۇغقانلىرى، ئاكا-ئىنىسى بىلگەن بولغاندىكىن، شۇنى ئېلىپ كەل دەپ چىقارتقان بولغاندىكىن، ئۇ چاغدا ئېلىپ كەلسە، ئۇ چاغدا ۋەكىل قىلغان بولىدۇ، بۇ دۇرۇس بولغان بولىدۇ. ئەمما ئۇ بالىنىڭكى ئۆزىنى، ئاتا-ئانىسى ۋەلى بولغان ئادەمنىڭكى ئۆزى پالان نەرسىنى ئېلىپ كەل دەپ ئولتۇرۇپ، ئۇ دېگەن نەرسىنى ئالماي، باشقا نەرسىنى ئەگەر شۇ بازارنىڭكى ئۆزىدە ياكى قىممەت يا مۇنداق ئېلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ سودىنىڭكى ئۆزى دۇرۇسچۇ بولمايدۇ. شۇنىڭ ئۈچۈن كىچىك بالىلارنى سودا قىلدۇرۇش ۋە ھاكازا نېمە قىلىش جەريانىدا بالاغەت يەتمىگەن بولسىمۇ، ئەگەر ئەقىل-ھوشى جايىدا بولغان بولسا، مانا بۇلارنىڭكى ئېلىم-سېتىم ئىشلىرى مانا دۇرۇس بولىدۇ. مانا تىجارەتتە شۇ خېرىدار، يەنى ئېلىم ئالغان ۋە ساتقان كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى مانا مۇشۇنداق شەرتچۇ بولۇشى كېرەك. مۇشۇ شەرت بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن بۇنداق كىشىلەرنىڭ قىلغان يەنە مۇشۇنداق نېمىلىرى بار. مانا ئېلىم-سېتىم ئىشلىرىنى قىلىدۇ. ئاندىن كېيىن بۇ رۇكۇن تېپىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ تىجارەت، ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان بۇ تىجارەت دۇرۇس بولغان بولىدۇ. ئەمدى مانا بۇ ئېلىم-سېتىمدىكى، سودا تىجارەتتىكى يەنە بىر شەرت، يەنى بۇ مەقۇدۇن ئەلەي دەيدۇ، يەنى چىگىلىدىغان نەرسە، يەنى سېتىلىدىغان نەرسە، يەنى سېتىلىدىغان مال. مانا سېتىلىدىغان مالنىڭكى ئۆزىدە بۇ بىر قانچە شەرت بار. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەقىل ھوشى جايىدا، يەنى ئەقىللىق بىر ئادەم، ئۇ ئالدىم ساتتىم دەپ قىلسىمۇ، لېكىن سېتىلماقچى بولغان مالنىڭكى مال بولۇپ، شۇ تىجارەتنىڭكى رەسمىي يۈرۈشى ئۈچۈن ئۇنىڭدىمۇ بىر قانچە شەرتلەر بار. شۇ ھېلىقى ئالدىم ساتتىم مال دەپ ھېساب ئەمەس. بىز ئالدىنقى دەرسىمىزدىكى ئۆزىدە قانداق نەرسە مال دەيمىز، بۇنىڭ ئۈستىدە توختالدۇق. ھازىر ئەمدى شۇ سېتىلماقچى بولغان، يەنى مەقۇدۇن ئەلەيھى بولغان شۇ مال قانداق نەرسە بولۇشى كېرەك؟ ئاندىن كېيىن شۇ نەرسە بولغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا بۇ ئېلىم-سېتىمدىن ئىبارەت بولغان بۇ سودا تىجارەت ئاندىن كېيىن كۈچكە ئىگە بولىدۇ. مانا بۇنىڭكى ئۈستىدە شۇ توختىلىمىز، يەنى شەرتى. بۇنىڭ ئۈستىدە شۇ توختىلىمىز. مانا بۇ سېتىلماقچى بولغان نەرسىنىڭكى ئۆزى، يەنى سېتىلغان نەرسىنىڭكى ئۆزى شۇ نەرسىنىڭكى ئەينى پاكىز بولۇشى كېرەك. يەنى ئەينى پاكىز بولۇشى كېرەك. ئىككىنچىدىن، ئۇ نەرسىدىن مانا مەنپەئەت ئېلىنىدىغان نەرسىچۇ بولۇشى كېرەك. ئۈچىنچىدىن، ئۇ ئادەم، ئېلىپ ساتقان ئادەمنىڭكى ئۆزى ئۇ نەرسىگە رەسمىي ئىگىدارچىلىق قىلىدىغان، مانا ئىگىلىك ھوقۇقى بولۇشى كېرەك. تۆتىنچىدىن، مانا شۇ نەرسىگە ئۇ ئادەم شۇ سېتىلغان نەرسىنى تاپشۇرۇپ بېرەلەيدىغان بىر مال بولۇشى كېرەك. تاپشۇرۇپ بېرىش كۈچى يەتمەيدىغان نەرسە سېتىشقا بولمايدۇ. بەشىنچىدىن، مانا ئۇ ساتقۇچى ۋە ئالغۇچى ئادەم شۇ مالنىڭكى قانداق نەرسە ئىكەنلىكى توغرۇلۇق مەلۇماتى، يەنى ئىلمىسى بولۇشى كېرەك. ئالتىنچىدىن، شۇ سېتىلماقچى بولغان شۇ نەرسىنىڭكى ئۆزى، شۇ مال ئۇ ئادەمنىڭكى قولىدا بولۇشى كېرەك. مانا شۇ ئالتە خىل شەرت مانا لازىم بولىدۇ. شۇ مالنىڭكى، يەنى شۇ سېتىلغان مالنىڭكى سېتىلىش كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن، يەنى شەرت، مۇشۇ ئالتە خىل شەرت، مۇشۇ ئالتە خىل شەرتچۇ بولمىسا بولمايدۇ. بىرىنچىسى، شۇ مالنىڭكى ئۆزىنىڭكى، يەنى ئاشۇ سېتىلماقچى بولغان مالنىڭكى ئۆزى، يەنى پاكىز بولۇشى كېرەك دېدۇق. يەنى نىجىس، ھارام بولغان نەرسىنى سېتىشنىڭكى ئۆزى بۇ سودا تىجارەتتە سودا بولمايدۇ. ئۇ تىجارەتمۇ بولمايدۇ ئۇ. نېمە ئۈچۈن ئۇنداق دەيمىز؟ چۈنكى جابىر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دېگەن. نېمە دېگەن؟ ئىنناللاھە ھەررەمە بەيئەل خەمرى ۋەل مەيتەتى ۋەل خىنزىرى ۋەل ئەسنام دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېگەنتى دەيدۇ. مانا جەزمەن ئاللا تائالا ھاراقنى سېتىشنى، ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننى سېتىشنى، توڭگۇزنى سېتىشنى ۋە بۇتلارنى سېتىشنى ئاللا ھارام قىلغان دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇنداق دېگەن. دېگەندىن كېيىن يەنە بىر ئادەم قوپۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا شۇنداق دەپ سوئال سورىغان. يا رەسۇلۇللا، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىلەرنىڭكى ئىچكى يېغىنىدىن بۇ خەۋەر بەرسە، بۇنى قانداق قىلىمىز؟ بۇ ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى ئىچكى يېغى بولغان بولسا، بۇنىڭ بىلەن بىز كېمىلىرىمىزنى ياغلايمىز، تېرىلارنى ياغلاپ ئاشلايمىز. شۇنىڭدەك ئەمدى بۇ ياغلار بىلەن بىز چىراغ، يەنى ئۇ چاغنىڭكى ئۆزىدە ھازىرقىدەك توك، مۇنداق بىر چىراغ بولمىغاندىكىن، بۇ ياغلار بىلەن بىز ئېرىتىش ئارقىلىق بۇنىڭغا چىراغ قىلىپ ئىشلىتىمىز. بۇ قانداق بولىدۇ، يا رەسۇلۇللا؟ دېگەن. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دېگەنكى، لا ۋە ھارامۇن. ياق، بولمايدۇ. ئۇ ھارامدۇر، دېگەن. ئانداق بولغاندىكىن، فىقھىي ئۆلىمالىرىمىز، ئالىملىرىمىز بۇ يەردىكى ھۇۋەنىڭكى، زېمىرنىڭكى نەگە يانىدىغانلىقى توغرىسىدا ئىككى خىل كۆز قاراشقا ئىگە بولغان. ھۇۋە دېگەن ئۇ ھارامدۇر دېگەندىن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېمەكچى؟ يەنى ئۇ دېگەندىن نېمىنى دېمەكچى؟ يەنى شۇ تىجارەت دېمەكچىمۇ؟ ياكى يۇقىرىدا زىكىر قىلغان ھەر بىر نەرسە ھارام دېمەكچىمۇ؟ بۇنىڭغا قارىغان ۋاقىتتا قانداق دېگەن. يەنى كۆپ سانلىق ئالىملىرىمىز بۇ يەردىكى ھۇۋە دېگەننىڭكى، بۇ يەردىكى زېمىر، ئۇ يەردىكى ئالدىدىكى يەنى بەيئىنىڭكى ئۈستىگە يانىدىكى، مانا ئۇ سودا تىجارەت قىلىشنىڭكى ئۆزى بۇ ھارامدۇر. ئانداق بولغاندىكىن ئۇ ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى ئىچكى يېغىنى سېتىشنىڭ ئۆزىمۇ، مەيلى سەن كېمىنى ياغلا، يا تېرىنى ياغلا، ياكى چىراغ قىلىپ ئىشلەت ئۇنى ئۆيۈڭگە، بۇ ھارام، بۇ قەتئىي دۇرۇس ئەمەس، دەپ، مانا بۇ گەپ چىقىدۇ، بۇ ھۇۋەنىڭكى زېمىنىنى ئاشۇ ياندۇرغان ۋاقىتنىڭ ئۆزىدە، دەپ، مانا كۆپ سانلىق ئالىملىرىمىز مانا بۇ مەزمۇننىچۇ تەرجىھ قىلغان. يەنە بىر ئالىملىرىمىز بۇ يەردىكى ھۇۋە دېگەن زېمىر بەيگە ئەمەس، يۇقىرىدىكى نەرسىگە نېمە بولغان بولىدۇ؟ قايتقان بولىدۇ. يەنى ئۇلار ھارام. يەنى ئۇ نەرسىنىڭ ھەر بىرى ھارام دېگەن گەپ بولىدۇ. بەيئى ھارام ئەمەس دېگەنچۇ گەپ بولىدۇ بۇ يەردە، دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ خەۋەرچۇ بېرىدۇ. بۇنداق چۈشەنچە ھاسىل قىلىدۇ. بۇ يەردە ئەڭ، يەنى مۇۋاپىق بولغان چۈشەنچە قاۋۇ دېسە، ھۇۋەنىڭكى ئاشۇ يەردىكى ئېلىم سېتىمدىن ئىبارەت بولغان بۇ يەردىكى تىجارەتكە يانىدۇ. ئانداق بولغاندىكىن سىزنىڭكى شۇ ھارام نەرسىنى، مانا بۇ يەردىكى ھارام نەرسىنى ئېلىپ سېتىشىڭىزنىڭكى ئۆزى ھارام دېگەنلىك بولىدۇ، بۇ ھەدىستىن بۇ چىقىدۇ. ئانداق بولغاندىكىن يۇقىرىدىكى تۆت خىل نەرسە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەرگە تىلغا ئالدى. شۇنىڭكى ئىچىدىكى، شۇنىڭ ئىچىدىكى ئۈچ نەرسىنىڭكى مانا ھارام ئىكەنلىكىدە، سېتىشنىڭكى ھارام ئىكەنلىكى بۇ يەردە سەۋەب، يەنى ئىللەت، ئۇ نەرسىنىڭكى نىجىس بولغانلىقى. مەسىلەن، ئۇ قاۋۇ، ھاراق، ئۆزى ئۆلۈپ قالغان نەرسە، شۇنىڭدەك توڭگۇز. بۇ توڭگۇزنىڭكى، بۇلارنىڭكى ھارام بولۇشى بۇ نىجىس. نىجىس بولغان بولغاندىن كېيىن، بۇ يەردە ھارام بولۇشنىڭكى سەۋەبى، يەنى ئىللىتى، ئامىلى، ئۇ نەرسىنىڭكى ئاشۇ ھاراملىق كەلتۈرۈپ چىقارغان بولغاندىن كېيىن، يەنى پاسكىنىلىق كەلتۈرۈپ چىقارغاندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن، ھەر قانداق پاسكىنا نەرسىنى ئېلىپ سېتىش، شەرئىي تەرەپتە پاسكىنا دەپ بېكىتىلگەن ھەر قانداق نەرسىنى ئېلىپ سېتىش، مانا جۇمھۇر ئۆلىمالىرىنىڭ نەزىرىدە نېمە دەيدۇ بۇنى؟ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس دەپ قارايدۇ. يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ سۆزنى دەپ بولغاندىن كېيىن يەنە قايتا شۇنداق دېگەن. قاتل الله اليهود، إن الله لما حرم شحومهما جملوه ثم باعوه وأكلوا ثمنه دېگەن. ئاللا تائالا يەھۇدىيلارنى ۋەيران قىلسۇن، يوق قىلىۋەتسۇن بۇ يەھۇدىيلارنى. ئاللا تائالا بۇ ئۆزى ئۆلۈپ قالغان ھايۋاننىڭكى ئىچكى يېغىنى ھارام قىلىۋىدى. ئۇلار بۇ ياغنى ئېرىتىپ، ئۇنىڭدىن كېيىن بۇنى سېتىپ، بۇنىڭكى پۇلىنى يېگەن. يەنى مەنپەئەت ئالغان بۇلار. بۇنى ھىيلە ئىشلىتىپ مۇشۇنداق قىلغان. ئىچكى ياغنى ھارام دېگەندىن كېيىن، ھە، بۇنى ئېرىتىپ، بۇنى قىلساق بولىدۇ، بۇنى پۇل ھالال دەپ تەپمالال قىلىپ مۇشۇنداقچۇ قىلغان. مانا مۇشۇنداق قىلغانلىقى ئۈچۈن ئاللا تائالا بۇنى نېمە قىلسۇن، ۋەيران قىلسۇن، ھالاك قىلىۋەتسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىسنىڭكى ئاخىرىدىچۇ مۇشۇنى دېگەن. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى زېمىرنىڭكى ئاشۇ يەردىكى ھۇۋەگە يېنىشى، مانا كۆپ سانلىق ئالىملار بۇنىچۇ تەرجىھ قىلدى. شۇڭا تەرجىھ قىلغانلىقى ئۈچۈن بىز ئابىياتنى دېگەندەك، مانا بۇ يەردىكى ھارام قىلىشنىڭكى ئاساس نېمىسى ئۇ نەرسىنىڭكى نىجىس بولغانلىقى، ئانداق بولغاندىكى شەرئىي تەرەپتىن نىجىس دەپ بېكىتىلگەن ھەر قانداق نەرسىنىڭكى سېتىشنىڭكى ئۆزىنىڭكى ھارام ئىكەنلىكى، مانا بۇ ھەدىستە نېمە قىلىدۇ؟ چىقىدۇ دەپ ئالىملىرىمىز مۇنداقچۇ دەپ قارايدۇ. شۇنىڭ ئىچىدىن بەزى ئالىملار، يەنى ھەنىپىي مەزھەپتىكى ئالىملار شۇ نەرسىنىڭكى ئۆزى ھارام، نىجىس بولسىمۇ، لېكىن ئۇ نەرسىنىڭكى ئۆزى مەنپەئەتى باركەن. يەنى ئۇ نەرسىنىڭكى ئۆزىدە مەنپەئەت باركەن، ئۇنى مەنپەئەت ئالالايدىكەن. مەنپەئەت ئېلىش، پايدا ئېلىش، يەنى پايدىلىنىش مۇمكىنكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە شەرئىي تەرەپتىن بۇ ھالال بولغان بولىدۇ. ئانداق بولغاندىكىن بۇ نەرسىنىڭكى ئۆزىنى سېتىش دۇرۇس بولىدۇ دەپ، ئومۇمىي ھۆكۈمنىڭكى ئىچىدىن بۇ ھۆكۈمنىچۇ چىقىرىۋالىدۇ. يەنى بۇ ھالال بولىدۇ دەپ. ئانداق بولغاندىكىن بۇ مەزھەپكە ئاساسەن، مەسىلەن، گەندە دەيدۇ. مەسىلەن، ھايۋاناتلارنىڭكى قىغ دېگەنلىدەك بۇنداق بىر نەرسىنى سېتىش ئۇ نېمە ئۇ دۇرۇس. چۈنكى بۇ نىجىس، ئەمما بۇنىڭدىن پايدىلىنىدۇ. بۇنىڭدىن پايدىلىنىپ، ئۇ دېھقانلار ئۇ يەردىن ئۆزىنىڭكى ئېتىزلىرىغا بۇنى قويۇپ، ئۇنىڭدىن كېيىن مول ھوسۇلنى كۆپ ئېلىش مەقسىتىدە، بۇنى پايدىلىنىش مەقسىتى قىلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭ مەنپەئەتى بار. مەنپەئەتى بولغان بولغاندىن كېيىن، مانا بۇنىدا ئىشلىتىش نېمە، بۇنىدا پايدىلىنىپ سېتىپ قىلسا، بۇ نىجىس بولسىمۇ، بۇ دۇرۇس دېگەن مۇشۇنداقچۇ كۆز قارايدۇ. شۇنىڭدەك ئەمدى ھەر قانداق بىر پاسكىنا نەرسە بولسا، شەرئىي تەرەپتىن پاسكىنا دەپ بېكىتىلىپتۇ. شۇ نەرسىنىڭكى ئۆزىدە ئىنسانلار يېمەي، ئىچمەي، يېيىش، ئىچىشتىن باشقا نەرسە بىلەن باشقا ئىش قىلىش ئارقىلىق بۇنىڭدىن مەنپەئەت ئالغىلى بولىدىكەن. ئۆزى پاسكىنا ئىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ساتساقمۇچۇ دۇرۇس بولىدۇ دەيدۇ. مەسىلەن، پاسكىنا زەيتۇن يېغى بار دەيلى. مەسىلەن، زەيتۇن يېغى ۋە ئۇنىڭدىن باشقا ياغلاردا شۇ چاغنىڭكى ئۆزىدە، مانا بۇ ياغلارنىڭكى ئۆزىدە شۇ ۋاقىتتىكى ئۆزىدە ئىنسانلار مانا ئۆزىنىڭكى چىراغقا يېقىش، چىراغ يېقىش ئۈچۈن بۇنى نېمە قىلىدۇ؟ بۇلارنى ئىشلىتىلدى. شۇنىڭدەك، مەسىلەن، بوياق، نېمە بار، ئۆزى پاسكىنا، بۇ پاسكىنا بولىدۇ. مانا بۇ نەرسىنى ئىشلىتىش ئارقىلىق بۇنىڭدا ۋۇجۇدقا كېلىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭدا يەيدىغان، ئىچىدىغان نەرسە بولمىسا، بۇ پاسكىنا نەرسىنىڭكى ئۆزىنى مانا مۇشۇنداق پايدىلانسا، مانا بولىدۇ دەپ ئۆلىمالىرىمىز بۇ كۆز قاراشقا نېمە قىلىدۇ؟ بۇ ھەنىپىي مەزھەپتىكىلەر. بۇنىڭغا دەلىل نېمە؟ بۇنىڭغا دەلىل نېمە دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا ئىمامۇ بەيھەقى ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلغان بىر ئەسەرنى رىۋايەت قىلىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن بىر زەيتۇن يېغىغا بىر شاشقان چۈشۈپ كېتىپتىكەن. شاشقان چۈشۈپ كەتكەندىن كېيىن، ئۇ قانداق بولىدۇ يا ئىبن ئۆمەر دەپ سورىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېگەنكى، سىلەر بۇنىڭدىن چىراغ يېقىش ئۈچۈن ئىشلىتىڭلار بۇ ياغنى، يەنى چىراغ قىلىپ ئىشلىتىڭلار. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن سىلىنىڭكى تېرىنىڭكى ئۆزىنى ياغلىساڭلارچۇ بولىدۇ دەپ ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ بۇ ئەسىرىدە مۇشۇنداق دېگەن. ئانداق بولغاندىن كېيىن ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدەك بۇ كاتتا ساھابىنىڭكى ئۆزى بۇنداق بىر ھۆكۈمنى ئۆزىنىڭكى ئىختىيارىدىن دېمەيدۇ. بۇ جەزمەن بۇ گەپنىڭكى ئۆزىنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئاڭلىغانلىقى ئۈچۈن ھەم بىلگەنلىكى ئۈچۈن مۇشۇنداق دەيدۇ دەپ بۇ دەلىلنىچۇ قىلىشىدۇ. ئىككىنچى دەلىل. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى ئايالى بولغان مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى بىر قويى بارتى، شۇ ئۆلۈپ كەتكەن ئۇ قوي، شۇ ئۆزلۈكىدىن ئۆلۈپ قالغان بىر قوينىڭ قېشىدىن ئۆتىدىكەندە، مەيمۇنە رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭ قويى ئىكەن. بۇ قاراپ قالسا، ئۇ قوينىڭكى ئۆزى بۇ يەردە تاشلانغان. تاشلانغان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى كۆرۈپ، سىلەر بۇ ئۆزى ئۆلۈپ قالغان بۇ قوينىڭكى تېرىسىنى ئېلىپ، سىلەر بۇنى ئاشلاپ، بۇنىڭدىن مەنپەئەتلەنسەڭلار بولمامدۇ؟ نېمىشقا تاشلاۋاتىسىلەر بۇنى؟ دېگەن. دېگەندىكى شۇ چاغنىڭ ئۆزىدە ساھابىلەر دېگەنكى، يا رەسۇلۇللا، ۋاي بۇ نەرسە ئۆزىنى ئۆلۈپ قالغان نەرسە تۇرسا. دېگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ھارام قىلىشى بۇ ئۆزى ئۆلۈپ قالغان نەرسىنىڭكى پەقەت يېيىشنى ھارام قىلىندى. ئەمما سىلەر ئۇنى يېمەي، ئۇنى باشقا نەرسىگە ئىشلىتىش ئارقىلىق پايدىلانساڭلار، بۇ چاغنىڭكى ئۆزىدە نېمە بولىدۇ؟ دۇرۇس بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا بۇ ھەدىسچۇ مۇشۇنداق دېگەن. مانا مۇشۇ ھەدىس، ئۇنىڭكى ئالدىدىكى ئەسەرنىڭكى جەھىتىدىن ھەنىفىي مەزھەپتىكىلەر ئۆزى پاسكىنا بولسىمۇ، ئۇنى يېمەي، ئىچمەستىن، ئۇنىڭ باشقا يولى بىلەن مەنپەئەت ئالىدىغان، پايدا ئالىدىغان، مەنپەئەتلىنىدىغان مۇنداق ئىش بولسا، مانا نېمە دەيمىز بۇنى؟ دۇرۇس دەيپچۇ بەكەتكەن. بىزمۇ بۇ كۆز قاراشقا نېمە قىلىمىز؟ ئىگىچۇ بولىمىز ئەمدى. ئەمدى خوش، ئەمدى بۇ سېتىلماقچى بولغان شۇ مالنىڭكى ئۆزى ئەسلىدىن پاكىز بولۇشى كېرەك. ئاشۇنداق پاكىز بولمىسا، ھارام نەرسىنىڭكى ئۆزىنى سېتىش، بۇ نىجىس نەرسىنى سېتىش قەتئىي نېمە ئەمەس، دۇرۇسچۇ ئەمەس. ئەمما ئۇنى ئېلىپ سېتىپ ياكى يەپ ئۇنداق قىلماي، باشقا بىر شەكىلدە ئارقىلىق ئۇ چاغدا مەنپەئەتلەنسە بولىدۇ دېدۇق. مانا بۇ مالنىڭكى، مانا شەرتلىرىنىڭكى بىرسى ئۇ. ئىككىنچىسى، شۇ سېتىلماقچى بولغان مالنىڭكى ئۆزى مەنپەئەتلىك مال بولۇشى كېرەك. يەنى ئىنسانلار ئۇنىڭدىن مەنپەئەت ئالالايدىغان، مانا پايدا ئالالايدىغان، مەنپەئەت قىلىپ ئۆزىگە مانا مەنپەئەت يەتكۈزىدىغان مەنپەئەتلىك نەرسىچۇ بولۇشى كېرەك. ئانداق بولغاندىن كېيىن مەنپەئەتلىك نەرسە بولۇشى كېرەك دېگەن بولغاندىن كېيىن، ئەگەر ئۇ سېتىلغان نەرسىنىڭكى ئۆزى مەنپەئەتلىك نەرسە بولمىغان بولسا، يەنى ئىنسانلار پايدىلانمايدىكەن ئۇنىڭدىن. مەسىلەن، ھاشارات، ئىلان، مەسىلەن، ئىلان، ئۇنىڭدىن باشقا شاشقان، پاشا، چىمىن دېگەندەك بۇنداق بىر نەرسىدىن ئىنسانلار پايدىلانالمايدۇ. مانا بۇ نەرسىنى سېتىش دۇرۇس ئەمەس. ئەگەر ئۇ نەرسىنى سېتىش ئارقىلىق پايدا ئالىدىكەن. پايدا ئالغان بولسا، بۇ چاغنىڭكى ئۆزىدە مەنپەئەت قىلىدىكەن. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى ئېلىپ ساتسا نېمە بولىدۇ دەيدۇ بۇ يەردە؟ دۇرۇسچۇ بولىدۇ دەيدۇ ئەمدى. يەنى ئىلاننى، مەسىلەن، شاشقاننى ئۇ ئىنسان پايدىلانمايدۇ. ئەمما بۇنى سېتىش ئارقىلىق ئىنسانلار پايدا ئالىدىكەن. مەسىلەن، ئىلاننى بېقىش ئارقىلىق يا ئۆزى كىرىم نېمە قىلىدىكەن، يا بىر باغچىلار ۋە ھاكازا بىر نەرسە قىلىدىكەن. شاشقانمۇ شۇنداق بولىدىكەن. بۇ چاغنىڭ ئۆزىدە بۇچۇ دۇرۇس. ئەمما يېيىشكە بولمايدۇ، بۇ ھارام بولغاندىكىن. يەنە بىرسى ئاندىكىن مۈشۈك، ھەسەل ھېرىسى، تايغان، يولۋاس، ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، ئوۋ ئوۋلايدىغان، باشقا بىر نەرسە قىلىش ئارقىلىق پايدىلىنىمەن دەيدىغان، يا تېرىسىنى پايدىلىنىمەن دەيدىغان مۇنداق بىر ھايۋانلار باركەن، ئۆزى پاسكىنا ھارام. بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنى ئېلىپ سېتىش ئۇمۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ. شۇنىڭدەك، مەسىلەن، پىل، پىلنىڭكى ئۆزى ھارام. يەنى پىلنىڭكى ئۆزى ھارام. بۇ گۆشىمۇ ھارام. ئەمما بۇنى پىلنى ئۇ ئادەم شۇ رايوننىڭ ئۆزىدە دەيلى، بۇ پىلنى ئېلىپ ساتىدىغان ئىش باركەن، ئۇنى مەسىلەن، مىنىدىغانغا پايدىلىنىدىكەن، يېيىش ئۈچۈن ئەمەس. مانا بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ نېمە ئۇ؟ دۇرۇس. شۇنىڭدەك ئەمدى، مەسىلەن، تاۋۇس، توز دەيمىز، توز قۇش دەيمىز. ئۇنىڭدىن باشقا سۈرىتى ناھايىتى گۈزەل ئۇچارلىقلار بار. مەسىلەن، بۇلبۇل دەيمىز. ئۇنىڭدىن باشقا ھەر خىل سايراپ بېرىدىغان قۇشلار بار ئەمدى. بۇ قۇشلارنىڭكى ئۆزىنى ساتسىمۇ نېمە ئۇ؟ دۇرۇس. چۈنكى ئۇ ئادەملەر شۇ قۇشلارنى، شۇ نەرسىنى سېتىۋېلىش ئارقىلىق ئۇنىڭدىن ھۇزۇر ھالاۋەت ئالىدۇ ئەمدى. بۇنى يېمەيدۇ، يېيىش دۇرۇس ئەمەس. مانا بۇنى ئېلىپ ساتسا، بۇنىڭ چاغنىڭكى ئۆزىدە ئۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭدا قارايمىز. چۈنكى ئۇنىڭدىن پايدىلىنغان نەرسە بولغان بولغاندىكىن. مانا پايدىلىنغان نەرسىنىڭ ئۆزىنىڭكى ئىچىدە ئىتنى ئېلىپ سېتىش بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئىتنى ئېلىپ سېتىشنىڭكى ئۆزى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا بۇنى دۇرۇس بولمايدۇ دەپ لەنەت قىلغان. بۇ دۇرۇس ئەمەس. ئەمما ئىتنىڭكى ئىچىدە ئۆگىتىلگەن ئىت بولغان بولسا، يا ئوۋلاش مەقسىتىدە ئۆگىتىلىپ، شۇنىڭكى مەقسىتىدە ئېلىپ ساتقان مۇنداق بىر ئىت بولغان بولسا، ياكى ھازىرقى دەۋردەك، مەسىلەن، ئوفچاركا شەكلىدە يېتىشتۈرۈپ، مانا تەربىيەلەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر ئىتنى مانا بۇنى ئېلىپ ساتقان بولسا، بۇ نېمە بولغان بولىدۇ ئۇ يەردە؟ دۇرۇس بولغان بولىدۇ دەپ ئالىملىرىمىز بۇنداقچۇ كۆز قارايدۇ ئەمدى. ئەمما بۇ نەرسە نېمە ئۇ؟ ھارام. ئۇنى يېيىشكە قەتئىي مانا بولمايدۇ. بۇ نېمە ئۇ؟ قەتئىي بولمايدۇ. ئەمما ئېلىم سېتىم قىلغان بولسا، بۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ نېمە بولغان بولىدۇ؟ دۇرۇس بولغان بولىدۇ دەيدۇ. مانا بۇنىڭدا پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەم ھەدىسى بار، ئىتنىڭكى ساتساڭلار بولمايدۇ، ئەمما ئوۋ ئىتى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئېلىپ ساتساڭلار بۇ دۇرۇس دېگەن. چۈنكى ئوۋ ئىتى بولغاندىن كېيىن ئۇنى ئۇ ئادەم تەربىيەلەپ ئۆگەتكەن بولغاندىن كېيىن، ئاۋچى ئادەممۇ مەن ئوۋنى تۇتتۇرۇش، يەنى شۇ توشقان ۋە ياكى باشقا نەرسە تۇتتۇرۇش ئارقىلىق مەن تۇتقاندىن كېيىن ئۇنىڭدىن مەن ئۇنى پايدىلىنىمەن دەپ قىلىدۇ ئەمدى. قىلغان بولغاندىن كېيىن بۇ نېمە بولغان بولىدۇ ئۇ يەردە؟ دۇرۇسچۇ بولغان بولىدۇ دەپ مۇنداقچۇ قارايدۇ. يەنە بىر نەرسە ئەمدى ئەڭ تالاش تارتىش بولۇۋاتقان بىر مەسىلە، ئىختىلاپ ناھايىتى جىق. بۇ، مەسىلەن، چالغۇ ئەسۋابلىرى. مەسىلەن، داپا دۇمباق، دۇتار دېگەنلىدەك مۇنداق بىر نەرسىنى سېتىش. بۇ مەسىلىنىڭكى ئۆزىدە ناھايىتى ئىختىلاپ جىق. تا شۇ زامانلاردىن تارتىپ ھازىرقى كۈنىمىزگە ھەل بولمىغان بىر مەسىلە. بەزىلەر بولىدۇ دەيدۇ، بەزىلەر بولمايدۇ دەيدۇ. بۇنىڭكى ئاساسەن زادى ناخشا مۇزىكا ھاراممۇ، ھالالمۇ دېگەنلىكنىڭكى ئۈستىدىكى بولغان ئىختىلاپ مانا شۇ يەردىن كەلگەن گەپ ئەمدى. ھەممىمىزگە مەلۇم، بۇ يەردە ھېلىقى داپا دۇمباق، تامبۇر ۋە گىتار دېگەن بۇ نەرسىنىڭكى ئۆزى بۇ ياغاچ، ئۇ بىر تېرە ياكى بولماي بىر ھايۋاننىڭكى پەي، يەنى يىپ. بۇنىڭدىن ئىبارەت. بۇ نىجىس ئەمەس. بۇ نېمە؟ ئۇ نىجىس پاسكىنا ئەمەس ئۇ نەرسىنىڭكى ئۆزى. ئۆزىگە قارىساق. ئەمما شۇ نەرسىدىن چىقىۋاتقان نەرسە نېمە؟ بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە، مانا بۇ ناخشا مۇزىكا ھارام دېگەن بولغاندىن كېيىن، شۇ ھارام نەرسىگە ئاپىرىپ قالغاندىن كېيىن بۇ دۇرۇس ئەمەس دەيدۇ. بەزى ئالىملار، ياق، بۇ ناخشا مۇزىكىنىڭكى ھەممىسى نېمە ئەمەس، بۇ يەرنىڭكى ئۆزىدە ھارام ئەمەس. بەزىلەر ھارام، بەزىلەر تېخى ئاڭلىمىسا بولمايدىغان مۇنداق ناخشا مۇزىكىلار بار. يەنە بەزىلەر مۇباھ، بەزىلەرچۇ مۇستەھەب چاغلىق مۇشۇنداقچۇ بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ناخشا مۇزىكىنىڭكى ھەممىسى بۇ يەردە ھارامچۇ دېگىلى بولمايدۇ دەيدىغان مۇنداق نېمە بار؟ كۆز قاراش. شۇ يەردىن كېلىپ چىققان نېمە بۇ مەسىلە. چۈنكى بۇ داپا دۇمباقنىڭكى ئۆزى ھەر قانداق چاغنىڭ ئۆزىدە مەيلى قانداق دېيىشىمىزدىن قەتئىينەزەر، زادى داپا دۇمباقنىڭ ئۆزى بۇ يەرنىڭكى جەمئىيىتىمىز ۋە ھاكازا ھەممە يەردە زادى ئوبدان ئادەمنىڭكى قىلمايدىغان ئىشى ئىكەنلىكى ھەممىمىزگە مەلۇم. بۇنىڭغا قارىغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئىلاجىكىم بار، بۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىق كېرەك ئەمدى. ئىلاجىكىم بار. قەتئىي بولمايدۇ دېمەكچى ئەمەس. ئىلاجىكىم بار، بۇنداق بىر ئىشنىچۇ قىلماسلىق كېرەك. ئەمدى بۇ يەردە ناخشا مۇزىكىنىڭكى گېپى چىقىپ قالدى. ناخشا مۇزىكىدا بىز ئابۇ يەردە دېگەندەك زادى ھەل بولماي كېلىپ قالغان، كېلىۋاتقان بىر مەسىلىنىڭكى بىرسى ئەمدى بۇ. ئەمدى بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى ھەدىسىغا مۇراجىئەت قىلىش كېرەك. ھەم ھارام دېگەنلىمۇ يەنە شۇنداق ھەدىسقا ھەم قارايدۇ. ھەم بۇ ھالال دېگەنلىكنىڭكى ئۆزىمۇ يەنە بۇ يەردە يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسى بار. مانا بۇ يەردە ناخشا مۇزىكىنىڭكى ئۆزىگە قارىسا، مانا ئەسلى تەبىئىتىدە، مەسىلەن، ناخشا مۇزىكىنىڭكى ئۆزىدە، مەسىلەن، ناخشا ئېيتسا، ناخشىغا ئۆزىگە قاراپ باقساق، بەزى چاغنىڭ ئۆزىدە ئاياللار ئۆزىنىڭكى كىچىك بالىلىرىنى، مەسىلەن، ئەركىلىتىش، ئوينىتىش ۋە ئۇخلىتىش ئۈچۈن ناخشا ئېيتىدىغان ئىش بار. بۇ بىر نېمە. شۇنىڭدەك ئىشلەۋاتقان دېھقانلار بولسۇن، ئۇنىڭدىن باشقا چارۋىچىلار، ئۇنىڭدىن باشقا ھەر خىل كەسىپ قىلىۋاتقان مۇشۇنداق كىشىلەر بولغان بولسا، ئۆزىنىڭكى شۇ ئىشنى قىلىش جەريانىدا ئۆزىنىڭكى شۇ ئىشقا بولغان قىزغىنلىقى ۋە ئۆزىنىڭكى كۈچىنى ئۇرغۇتۇش ئۈچۈن شۇنداق ناخشا ئېيتىدىغان ئىشلارچۇ بار. شۇ ئىشنى قىلىش ئارقىلىق ئۇ ئادەمنىڭكى مانا بۇ كۈچ-قۇۋۋىتىچۇ ئاشىدۇ. شۇ ئارقىلىق بۇ ئىشنىچۇ قىلغىلى بولىدۇ. مەسىلەن، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى خەندەك ئۇرۇش مەزگىلىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق بىر شېئىرچۇ ئوقۇغان، ئەمدى غەنى دېسۇن، مەيلى تەغەننى، غىنا دېسۇن ياكى بىر نەرسە دېسۇن، شۇ ئىشنىچۇ قىلغان. مانا ھەممىسى شۇ يەردە شېئىرچۇ ئېيتىشقان. يەنە بىر نېمىسىگە ئېيتساق، بىر خۇشاللىق بولسا، ئۆزىنىڭكى خۇشاللىقىنى مانا ئىپادىلەش ئۈچۈن بىر ناخشا ئېيتىپ كېتىدىغان بىر ئىشلىرى بار، مۇھىم ئىشلار، ئوبدان ئىشلار بولغان بولسا، مەسىلەن، ئۆزىنىڭكى، ئائىلىسىنىڭكى، جەمئىيىتىنىڭكى، مىللىتىنىڭكى، دۆلىتىنىڭكى، بۇنىڭغا خۇشاللىنىپ، مەسىلەن، شېئىر ئوقۇيدىغان، ناخشا ئوقۇيدىغان ئىشلار بار. بۇ بىر نورمال بىر ئىش. ئۇنىڭدىن باشقا ھېيت-بايرام كۈنلەردە، بولۇپمۇ قۇربان بايرىمى، مەسىلەن، روزا ھېيت بايرىمى دېگەنلىكنىڭكى ئۆزىدە بۇ خۇشاللىقنى مانا ئىپادىلەش يۈزىدىن مەلۇم دەرىجىدە ناخشا، مۇزىكا، مۇنداق بىر قىلىپ قويىدىغان ئىشلارچۇ بار. ئۇنىڭدىن باشقا ئەمىسە، ئەڭ مۇھىمى ئەمدى مۇجاھىدلار ئۆزى جىھاد قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئۆزىنىڭكى كۈچ-قۇۋۋىتىنى تېخىمۇ ئاشۇرۇش ئۈچۈن مانا تارىختىن بۇيان شۇنداق ئۆتۈپ كەلگەن، شۇنداق بولۇپ كەلگەن بىر ئىش. شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ بۇ مۇجاھىدلار مانا شۇ چاغنىڭ ئۆزىدە شېئىر ئوقۇيدىغان بۇنداق بىر ئىشلارمۇچۇ بار. ئانداق بولغاندىن كېيىن، مانا ھەر بىر ئىش بولغان بولسا، ئۇنى نورمال بىر ھالەتتىكى بىر ئىش، ئۇنى كۈچلەندۈرىدىغان بىر ئامىل بولىدۇ. بۇ كۈچلەندۈرگەن ئامىلنىڭكى ئىچىدە، مەسىلەن، ناخشىنىڭكى ئۆزى بۇ يەرگىچۇ ئاپىرىدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردە بۇ ھەر قانداق نەرسە، بۇ ھالال ياكى ھارام دېسەك، ئۇ چاغدا ھارام دېسەك، بۇ توغرىچۇ بولمايدۇ. بۇ يەردە ئەمدى ناخشىنىڭكى ئۆزى نېمە قىلساق، ناخشا دېگەن نېمە دېگەن گەپ؟ ناخشىنىڭكى ئۆزى ئويلاپ باقىڭ، ناخشا دېگەن بىر سۆز. شۇ سۆز بولۇپ، ئۇ سۆزنىڭكى ئۆزى ناخشا توۋلىغان ئادەمنىڭ ئاغزىدىن چىقىدۇ. پەقەت سۆزدىن ئىبارەت ئۇمۇ. ئەمما شۇ سۆزنى سۆزلىگەن ۋاقىتنىڭكى ئۆزىدە ئىككى تەرىپى بار. بىرسى شۇ گەپنىڭكى مەزمۇنى، يەنە بىرسى شۇ سۆزنى ئېيتقان، يەنى ناخشىنى ئېيتقان ئادەمنىڭكى قىلىقى. ھەم شۇ سورۇن، بۇ يەرگە قارىلىدۇ ئەمدى. ئەگەر شۇ سۆزنىڭكى مەزمۇنىدا ئۆزىنىڭكى ئېتىقادى، ئەخلاقىغا زىت، ھارام نەرسىنى كۈيلەيدىغان، تەرغىب قىلىدىغان، كۈشكۈرتىدىغان، ئۇنى ماختايدىغان دەرىجىدە ھەم ياشلارنى ۋە كىشىلەرنى شۇنىڭغا قىزىقتۇرىدىغان مۇنداق بىر گەپ سۆز بولغان بولسا، ناخشا بولغان بولسا، بۇ ھارام. بۇ ناخشا سۆزنىڭكى ئۆزى، شۇ گەپنىڭكى ئۆزى ناخشا مۇزىكىدا ئېيتقان ۋاقىت ئەمەس، نورمال ۋاقىتنىڭ ئۆزىدە بۇنداق گەپنى دېيىشنىڭكى ئۆزى ھارام. مەسىلەن، ناخشا ئېيتىپ نېمە قىلماپتۇ؟ ناخشا ئېيتماي، نورمال بىر ئادەم بىر ياشلارنى يا بىر ئادەمنى قىزىقتۇرۇپ، ۋاي، ئايادا ئانداق باركەن، مانداق باركەن، ماڭا قىلدى، ئانداق يارىشىپتۇ، كۆمە بېرىپتۇ دەپ، ما ناخشا ئېيتمىغان بىر شەكىلدە ئۇ ئادەم ئاش گەپنىڭكى ئۆزىنى ئاشۇنداق دېگەن بولسا، ئىسلام دىنىنى ھاقارەتلەش، قۇرئاننى، مۇسۇلمانلارنى، دىنىي ئالىملارنى، ئۇنىڭدىن باشقا ئىسلام دىنىنىڭكى شوئارى بولغان مەسچىت، قۇرئان، ئاياللارنىڭكى مانا بۇ ھىجاب، مانا بۇ مەسىلىنىڭكى ئۆزىنى مانا ئاشۇ نورمال گەپ قىلىش ئارقىلىق ئۇنى مەسخىرە قىلغان بولسا، ھاقارەتلىگەن بولسا، بۇ ھارام. بۇ ھارام. ئەمما بۇنى ئەمدى ناخشىغا ئايلاندۇرۇپ قىلغان بولسا، ئۇمۇ ھارام، ئۇمۇ ھارام. بۇ يەردە گەپلىكتە ھېچقانداق نېمە يوق. ئەمما بۇ دېيىلىۋاتقان گەپنىڭكى مەزمۇنى قاراقلىق. ئۇ يەنە بىرسى ئېيتقان ئادەمنىڭكى ئۆزىگە باغلىق ئەمدى. بۇنداق بولغاندىن كېيىن بۇ يەردە ناخشىنىڭكى ھەممىسى بۇ يەردە، بوي، بۇ ھارام، بۇنى دېسەڭ قەتئىي دۇرۇسچۇ ئەمەس دەپ ئۇنداقچۇ دېگىلى بولمايدۇ. شۇ ناخشىنىڭكى ئىچىدىن يەنە ئادەمنىڭ شەھۋىتىنى قوزغايدىغان، ئادەمنىڭكى شەھۋەت ھېسسىياتىنى قوزغايدىغان، شۇ ناخشا ئېيتقان شۇ كىشىنىڭكى سۆزى بىلەن قىلىقىنى قاراپ باقساق، ئاياللار ئېيتقان ۋاقتىنىڭكى ئۆزىدە بۇنداق بىر قىلىقلار ھالەتتە، مەسىلەن، ھارام نەرسىنى يات ئەرنىڭ ئالدىغا ئەچىقىپ چىقىپ، ئۇ چاغدا ئادەم قىلمايدىغان ئىشنى قىلىش ئارقىلىق بۇنداق قىلسا، بۇ ھارام. بۇ قەتئىي نېمە ئەمەس، بۇ دۇرۇس ئەمەس ئەمدى. ئىنسان قىلغىلى بولمايدىغان، يېرىم يالىڭاچ، ھەتتا يالىڭاچ دېگۈدەك، پۈتۈن خەقنىڭكى دىققىتىنى ماڭا قوزغىسام، ماڭا بىر جەلپ قىلسام بولدى دەپ قىلمىغان ئىش قىلماي، قالماي، مۇشۇنداق قىلىشنىڭكى ئۆزى بۇ تەرەپتىن ئېيتقان ۋاقتىمىزدا بۇ ھارام. بۇ يەردىن ھېچقانداق گەپ يوق. بۇ تەرەپتىن ھارام دەۋاتقان گەپ. يەنە بىرسى ئاندىن كېيىن بۇ ناخشا، مۇزىكا ۋە ھاكازا دەپ سالونغا يىغىش ئارقىلىق ئاللانىڭكى زىكرىدىن مەشغۇل قىلىپ قويىدىغان ئىش بولسا، بۇ دۇرۇس ئەمەس. يەنى شۇ قىلىش ئارقىلىق ئاللانىڭكى، مەسىلەن، پەرز قىلغان نامازنىڭ ۋاقتى ئۆتۈپ كەتكىلى قوپتى، ئۆتۈپ كېتىدىغان ياكى ئاللانىڭكى زىكرىنى ئۇ يەردە توسىدىغان يا ھاقارەتلەيدىغان ياكى مۇشۇنداق مەسخىرە قىلىدىغان بۇنداق بىر شەكىلدىكى ھەم شۇ ھارام ئىشقا تەرغىب قىلىدىغان، قىزىقتۇرغان بولسا، بۇ ھارام. بۇ قەتئىي دۇرۇس ئەمەس. ئەمما ئۇنداق بولمىسا، يۇقىرىدا بىز دېگۈدەك، مۇنداق بىر شەكىلدىكى، بۇنىڭدىن خالىي بولغان ناخشا بولغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بىز بۇنى نېمە دەيمىز ئۇنى؟ بۇنى ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇرۇس دەيمىز. بولمايدۇ دېگەنلەر، ھارام دېگەنلەر ئاش تەرەپ قاراتىلغان، شۇ توغرىدىكى، شۇ مەزمۇندا كەلگەن ھەدىسنىڭكى قاراتقان تەرىپىچۇ ئۇ ئەمدى. يەنى بۇ. يەنى شۇ چاغنىڭ ئۆزىدە ھارام دېگەنلىكنىڭ ئۆزى شۇ سورۇندا شۇنداق بىر سورۇندا بولۇپ قالغان. شۇ ۋاقىتتا ھارام دېيىلگەن گەپ. ئۇ يەرگە قارىتىمىز. ئەمما دۇرۇس دېگەنلىچۇ؟ دۇرۇس دېگەنلىدە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ھەتتا سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدىن رىۋايەت قىلغان بىر قانچە نېمىلەر بار، ھەدىسلەر بار ئەمدى. ئەسلى بۇ مەزمۇن بىزنىڭكى بۇ ئېلىم-سېتىم، تىجارەت مەزمۇندىكى ئالاقىدار بولغان بىر مەزمۇن ئەمەستى. بۇ مەزمۇنغا ئالاقىدار بۇ گەپ دېيىلىپ قالدى. شۇنداق بولسىمۇ، بۇ توغرىلىق بىر قانچە، يەنى بىر ئىككى ھەدىس ئۈستىدە توختىلىمىز. ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلغان بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم بىلەن ئىمام بۇخارىي رىۋايەت قىلغان بىر ھەدىس. بۇ ئائىشەم شۇنداق دەيدۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئائىشەمنىڭ قېشىغا كىرىپتىكەن. ئائىشەمنىڭ قېشىغا كىرگەن ۋاقتىمىزدا ئائىشەمنىڭ قېشىدا ئىككى جارىيە قىز بالا باركەن. بۇ ئىككى قىز بالا ناخشا ئېيتىپ، دۇمباقنى ئۇرۇپ، دۇمباقنى مۇشۇنداق ئۇرۇپ، ئىككى قىز بالا ناخشا ئېيتقان، ئاشۇنداق بىر ھالەتتە ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرىپ كەپتۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھۇجرىدا باركەن. شۇ ناخشا ئېيتقان يەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بولۇپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۈزىنى بىر كىيىمدە يېپىپ ئالغان ئىكەن. شۇنىڭ بىلەن ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ كىرىپ، ئۇنى دەشكىلەپ، «نېمە قىلغان قىلىقىڭ بۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىدا مۇشۇنداق ئىشنى قىلامسەن؟» دېگەن ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى يۈزىنى ئېچىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، «دەئھۇما يا ئەبا بەكر. بۇ ئىككىسىنى قويۇۋەت. چۈنكى ھازىر بۇ كۈن ھېيت بايرام كۈنى. بۇ ھېيت بايرام دېگەن خۇشاللىق كۈنى. خۇشاللىق كۈنىنىڭكى ئۆزىدە بۇنداق بىر ئىش بولمىسىچۇ بولمايدۇ» دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ ھەدىستە مۇشۇنداق دېگەن. مانا بۇ ھەدىسنىڭكى ئۆزى سەھىھ بۇخارىي ۋە سەھىھ مۇسلىمدا بار، سەھىھ ھەدىس ئەمدى. بۇ. ئەمدى يەنە بىر ھەدىسى بار. ئىمام ئەھمەد، تۇرمىزى رىۋايەت قىلغان بىر ھەدىس. مانا شۇ ھەدىس شۇنداق دەيدۇ. پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بەزى ئۇرۇشلىرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇرۇشقا چىققانتى. چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئۇرۇشتىن كەلگەن ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى قېشىغا كېلىپ بىر قارا قىز بالا، بىر قۇل ئايال كېلىپ شۇنداق دەپتۇ. ئۇ ئايال دەپتۇكى، «يا رەسۇلۇللا، مەن شۇنداق ئۆزۈمگە نەزىر قىلغان، ئەگەر سىلىنى ئاللا تائالا ساق-سالامەت مۇشۇ ئۇرۇشتىن پەيغەمبەر ئەلەيھىسسالام قايتىپ كەلسە، مەن سىلىنىڭكى ئالدىلىرىدا داپپا دۇمباقنى ئۇرۇپ، مەن ناخشا ئېيتىمەن دەپ نەزىر قىلغانتىم، يا رەسۇلۇللا» دېگەن. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەنكى، «إن كنت نذرت فاضربي، فجعلت تضرب» دەيدۇ. ئەگەر سىز شۇنداق نەزىر قىلغان بولسىڭىز، ئانداق بولسا داپپا دۇمباقنى ئۇرۇڭ، دېدى. ھەم ماقۇل دەپ بۇ ئايال شۇنىڭ بىلەن داپپا دۇمباقنى ئۇرۇپ، ئۇرۇشقىچۇ باشلاپ، ناخشا ئوقۇغىلىچۇ تەگدى دەيدۇ. ئۇنىڭدىن باشقا ساھابىلەر، تابىئىنلاردىمۇ مۇشۇنداق قىلغان رىۋايەتلەرچۇ بار. ئانداق بولغان بولغاندىن كېيىن بۇ، مانا بۇ ھېلىقى مۇشۇ ناخشا مۇزىكا ئەسۋابلىرىغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسلىدە بۇ ھالال، بۇ ياغاچ بولغان بولغاندىن كېيىن. ئەگەر ئۇنىڭدا ئاشۇنداق ئىسلام دىنىنى ھاقارەتلەيمەن دەپ شەھۋەتنى قوزغىتىپ، ئاشۇ ياشلارنى بۇزىمەن، قىزىقتۇرۇپ ھارام نەرسىگە دەپ، ئاشۇنداق يالىڭاچ دېگەندەك ئاشۇنداق بىر قىلىقلارنى قىلغان بۇ مەقسەتتە بۇ نەرسىنى ئالىمەن دەپ ئانداق قىلسا بۇ دۇرۇس بولمايدۇ. يا مەن شۇنىڭغا ساتىمەن دەپتۇ، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا ياردەمچى بولۇپ قالىدۇ، بۇ دۇرۇس ئەمەس. ئەمما نورمالدا ئۇنداق ئەمەس. مەن نورمال بىر ئادەمگە ساتىمەن. بۇ ئادەمنىڭ ساتقاندىن كېيىن، بۇ ئادەمنىڭكى ئۆزى مەن شۇ ئۆزىنىڭكى، مەسىلەن، ھېيت بايراملىرى ۋە ھاكازا ئىشلىرى قىلغان، ئىشلىتىدۇ، بۇنى ئىشلەتسە بولىدۇ دېسە، بۇ دۇرۇس بولغان بولىدۇ. يەنى بۇ مەسىلىچۇ بۇ. ئىككىنچىدىن ھەمدە ئۈچىنچىدىن، بۇ ئېلىم سېتىمنىڭكى مانا ئۈچىنچى شەرتى، ئىككىنچى شەرتى شۇ سېتىلغان نەرسىنىڭكى ئۆزى مانا پاك بولۇش، مەنپەئەتلىنىدىغان نەرسە بولۇش، بىرىنچىسى پاك بولۇش، ئىككىنچىسى مەنپەئەتلىنىدىغان نەرسە بولۇش دېدۇق. ئۈچىنچىسى شۇ نەرسىنىڭكى ئۆزى مانا شۇ مەبىئ بولغان نەرسىگە ئۇ ئادەم ئىگىدارچىلىق قىلىشچۇ كېرەك. يەنى ئىگىدارچىلىق قىلىپ، ئاشۇ ساتتىم دەيدىغان ئادەمنىڭكى مۈلكى بولۇشى كېرەك. ياكى بولمايدۇ، مۈلكى ئۇ ئادەمنىڭ مۈلكى بولمىسىمۇ، ئىگىسى بولغان ئادەم ئۇ ئادەمنى ئىگە قىلغان بولسا، ساتساڭ بولىدۇ مانچە پۇلغا دېگەن بولسا، ئا چاغدا ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ تىجارەت قىلىپ سودا ئىشىنى قىلغان بولسا، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا دۇرۇسچۇ بولىدۇ. ئەمما مۈلكى بولمىغان نەرسىنىڭكى ئۆزىنى، ئىگىدارچىلىق قىلمىغان بۇنداق بىر نەرسىنىڭكى ئۆزىنى بۇ سېتىش، بۇ قەتئىي نېمە ئەمەس، ئۇ يەردە دۇرۇسچۇ ئەمەس. ئەمدى بۇ يەردە ئەمدى بىر فۇزۇلىي دەيدىغان بىر مەسىلە چىقىدۇ. ئەمدى بۇ يەردە ئۆزىگە شۇ ساتقۇچى ئادەمگە ۋەكىل قىلىدىغان ئوشۇق، ئۇنى ھېچقانداق ئالمايدىغان بىر ئوشۇق، بىر نېمە دەيدۇ. ئەمدى بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ فۇزۇلىي بولغان، يەنى ئېلىم سېتىمنى بىۋاسىتە قىلماي، ئۇنىڭدىن ئۈچىنچى بىر شەخس، ساتقۇچى ئادەم ئۆزىگە ۋەكىل، يەنى بۇ سېتىپ قوي دەپ قىلىپ قويغان بىر ئادەم. ئەگەر شۇ ئادەم ئاشۇنداق قىلسا، بۇ چاغنىڭ ئۆزىدە بۇ فۇزۇلىي دەپ ئاتىلىدۇ ئەرەبچە تىلنىڭكى فىقھىي كىتابلاردا. مانا بۇ ئادەمنىڭ قىلغان شۇ ئەقدىسى، شۇ تىجارىتى، تىجارەت بولامدۇ، بولمامدۇ دېسە، مانا بۇ تىجارەت تىجارەت بولىدۇ. ئەمما بۇ بەيئىنىڭكى، ئېلىم سېتىمنىڭكى رەسمىي كۈچكە ئىگە بولۇش ئۈچۈن ئاشۇ ۋەكىل قىلغان ساتساڭ بولىدۇ، سېتىپ قوي دېگەن ئاشۇ ئادەمگىنىڭكى رازىلىقى باغلىق. ئەگەر ئۇ ئادەم، ھە، بوپتۇ دېسە، ئۇ چاغدا بەيئى بەيئى بولغان بولىدۇ. بولماپتۇ دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە مانا بۇ بولمايدۇ دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ توغرۇلۇق پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى بىر قانچە ھەدىسى بار. بۇ ھەدىسنىڭكى بىرسىدە ئىمام بۇخارى رىۋايەت قىلغان ھەدىس، ئۇرۋاتۇل بارقى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلغان بىر ھەدىسكەن. بۇ ھەدىسنى، بۇ ئادەم شۇنداق دەيدۇ: مېنى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 1 دىنار بەردى دەيدۇ. 1 دىنار بىلەن بۇنىڭ ئۈچۈن بىر قوينى سېتىۋېلىشقا، مەسىلەن، ما 1 دىنارغا بىر قوي سېتىۋالغىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنىچۇ ئەۋەتكەن ئىدى. مەن بۇ 1 دىنارغا ئىككى قوي سېتىۋالدىم دەيدۇ. بۇنىڭكى 1 دىنار ئىككى قوي سېتىۋەتتى. شۇنىڭ بىلەن بۇنىڭ بىرىنى يەنە 1 دىنارغا ساتتىم. يەنە بىرسىنى يەنە 1 دىنارغا سېتىپ، ئاندىن كېيىن بۇنى بىر قوينىمۇ سېتىۋالدىم دەيدۇ. ئەمدى بىرنى يەنە 1 دىنارغا سېتىۋاتقاندىن كېيىن، بىر قوي بىلەن يەنە 1 دىنارنى پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا ئەكەلدىم دەيدۇ. ئەكەلسە پەيغەمبەر ئەلەيھىسسالام، بارەكەللاھۇ فى سەفەقەتى يەمىنىك. ئاللا تائالا سېنىڭكى قىلغان مۇشۇ قول ئۇرۇپ قىلغان تىجارىتىڭدە ئاللا بەرىكەت بەرسۇن. كۆردۈڭمۇ سەن، 1 دىنارغا بىر قوي ئال دېسەم، ۋاي، 1 دىنارغا ئىككى قوي ئېلىپ، ئۇنى بىرىنى يەنە سېتىپ، 1 دىنارنى ئوخشاش ئەكىپ، يەنە بىر قوي ئەكىپسەن ئەمەسمۇ؟ ئاللا بەرىكەت بەرسۇن، دەپ مېنى مۇشۇنداقچۇ دېگەن. دېگەن بولغاندىن كېيىن، ۋە بۇنىڭغا ئالاقىدار يەنە بىر قانچە ھەدىسلەر بار. ئەمدى ئانداق بولغان بولغاندىن كېيىن، بۇنداق بىر پۇزۇلىي شەكىلدە بىر ئادەم ئاشۇنداق سېتىپ قويغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە مالنىڭكى ئىگىسىنىڭكى ئاشۇ رازىلىقىچۇ باغلىق. ئەگەر بوپتۇ دېسە، بولىدىغان بولىدۇ. مانا بولماپتۇ دېسە، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بۇ قەتئىيچۇ بولمايدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.